حضرت مولانا قاری عمر فروق صدیقی صاحب دے نال پیارے بھائی محب العلماء حضرت محترم جناب مزمل نوید صاحب، انہیں صاحبزادے محترم جناب بھائی معاذ نوید مزمل نوید صاحب کوارڈینیٹر پاک یوتھ لنک غلام آباد تشریف لے کے آئے نے، اہلا و سہلا مرحبا کرنا ہے اور چند اشعار پیش فرمان۔ اللہ نے اپنا سونا محبوب انج سجایا، نشرادہ پاک سینہ چہرہ زحا بنایا۔ اللہ نے اپنا سونا محبوب انج سجایا، نشرادہ پاک سینہ چہرہ زحا بنایا۔ مازاگی اکھیاں کاجل واللیل زلف سیاہی، جگ تو کفر مٹاون آیا ہے رب دماہی، جگ تو کفر مٹاون آیا ہے رب دماہی۔ جندے چہرے دی جھلک تو کئیاں نے فیض پایا، نشرادہ پاک سینہ چہرہ زحا بنایا، نشرادہ پاک سینہ چہرہ زحا بنایا۔ جتھوں آقا لنگنے جاندے خوشبوآں دے ہلے آندے، تک لیند جیرے چہرہ قدماں چے بین جاندے، تک لیند جیرے چہرہ قدماں چے بین جاندے۔ تائیوں صحابہ اپنا گھر بار ہے لٹایا، نشرادہ پاک سینہ چہرہ زحا بنایا۔ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، رب نے عطایا شان، رب دا بیان سنان دی محبوب دی زبانے، رب دا بیان سنان دی محبوب دی زبانے۔ جندے کہنے تے کمر بھی رب توڑ کے وکھایا، نشرادہ پاک سینہ چہرہ زحا بنایا۔ صورت ہے جس دی سونی، سیرت بھی با کمالے، جس دی مثال کوئی نہیں او محبوب دا جمالے، جس دی مثال کوئی نہیں او محبوب دا جمالے۔ جدے خلق دا چرچا قرآن وچ بھی آیا، نشرادہ پاک سینہ چہرہ زحا بنایا۔ اللہ نے اپنا سونا محبوب انج سجایا، نشرادہ پاک سینہ چہرہ زحا بنایا۔ السلام علیکم۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، کوئی زبان خاموش نہ رہے۔ تاجدار ختم نبوت، سیرت رحمت للعالمین،
हजरत मौलाना कारी उमर फरूक सिद्दीकी साहिब थोड़े दिलों की जान महबूब अवार मुकर्रर बाजे श्री बयान हजरत मौलाना कारी उमर फरूक सिद्दीकी साहिब ऑफ लाहौर उन्होंने असी अहलुम व सहलुम मरहबा कहने आ उन्हां दे नाल मुअज़्ज़ज़ मेहमान मोहतरम जनाब शेख मोहम्मद इसहाक साहिब चीफ आयग नाज़र जमात और मुहिब्बुल उलमा मोहतरम जनाब भाई मुजम्मल नवीस साहिब नाज़िम नशर शाह जमात हदीस फैसलाबाद तशरीफ लेके आए इन्होंने अहलुम व सहलुम मरहबा कहने आ मोहतरम जनाब कारी ज़फ़र इकबाल साहिब। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम इन्ना नहनु नज़्ज़लना अलैकल क़ुरआन तंज़ीला फ़ास्बिर लिहुक्म रब्बिक वला तुतिअ मिनहुम आसिमन औ कफूरा वज़्कुर इस्म रब्बिक बुक्रतन व असीला वमिनल लैलि फस्जुद लहु वसब्बिहु लैलन तवीला इन्न हाउलाइ युहिब्बून العاجلة ويذرون وراءهم يوما ثقيلا نحن خلقناهم وشددنا أسرهم وإذا شئنا بدلنا أمثالهم تبديلا إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا وما تشاءون إلا أن يشاء الله إن الله كان عليما حكيما يدخل من يشاء في رحمته والظالمين أعد لهم عذابا أليما अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। माशाअल्लाह तिलावत फरमा रही सी ज़ीनतुल कुर्रा उस्तादुल हुफ़ाज़ हज़रत मौलाना कारी ज़फ़र इकबाल साहिब। दुआ करो अल्लाह ताला इल्म अमल और इन्हां दी आवाज़ के अंदर मज़ीद बरकत दा नज़ूल फरमाए। तिलावत कुरान मजीद तो आगाज़ हो चुकी है।